السلام علیکم ویورز، امید کرنے آں سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے او اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں بھیناں بھراواں نی خدمت وچ اک نئی ویڈیو نال آئے آں۔ جیسا کہ تساں تھمبنیل ٹائٹل تساں تکیا سی، بالکل جی اج اک شادی ایونٹ پر آئے آں۔ چوکی بازار نے نزدیک ڈل ٹکیانی اک گراں ہے، تے اتھوں برات جا رہی ہے کھاریاں۔ کھاریاں برات، مطلب، دور ہے، کافی سفر ہے۔ تے اج نی روٹین وچ کیا کچھ ہونے آلا ہے، کافی تساں بھیناں بھرا ولاگ پسند کیتے نے اساں نے، خاص طور پر شادیاں نے۔ تے اساں اے ہونا، تساں دساں کہ مصروفیات اساں نی ادھر شادیاں وچ ہے، تے کوشش اے ہونی ہے کہ بھیناں بھرا اساں نال جڑے رہون، تے انہاں کی کوئی نہ کوئی چیز اساں اپنی روٹین وچ دسنے رہواں۔ تے باقی اج نی برات چوکی توں جائے گی کھاریاں، تے رستے جیڑے شاٹ وغیرہ بنا کے جیڑی گپ شپ اسی تساں نال شیئر کرساں۔ باقی اس ٹائم اساں فائنلی جیڑا نا دولہے آلے کار پجی آئے آں۔ تے سب توں پہلے تے اس گراں جیڑا ڈل ٹکیانی ہے، اس نے ارد گرد نے کوئی ڈرون شاٹ وغیرہ بناساں۔ جیڑے اتھے نے بھیناں بھرا تکنے پے او، انہاں اگے ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کری لو۔ تے اس توں بعد جیڑا وی کوئی سین ہونا ہے، دولہا ہویا تیار ہونا ہے، جیڑے کوئی شاٹ شاٹ بناساں تساں نال شیئر کرساں۔ ہاں جی ویورز، فائنلی اساں کچھ اس گھر نے تے ارد گرد نے ڈرون شاٹ بنائے، تساں نال شیئر کیتے نے۔ تے باقی ہن دھپ وغیرہ سیکنے پے آں، دھپے کھلتے آں کیونکہ سردی وغیرہ کافی ہے۔ تے ویٹ کرنے پے آں، باقی جیڑا دولہا وغیرہ ریڈی ہونا پیا ہے، باقی جیڑی فیملی وغیرہ تیار ہونی پئی ہے۔ تے جیسے ہی نیکسٹ کوئی سین ہونا ہے، تساں دسنے آں۔ تے باقی اس پر بینڈ آلے وی آ گئے، ٹھیک ہے۔ تے کوئی بینڈ آلے جے کوئی بینڈ اتھا بجانے تے فیر تساں کی او سین وی دسنے آں۔ تے اس توں بعد فیر گپ شپ ہونی ہے۔ ہاں جی ویورز، فائنلی برات وغیرہ ریڈی ہو گئی ہے۔ تے ہن تساں کی نال نال کوئی ڈرون شاٹ وی دساں گے، نال جیڑی موبائل ویڈیو بناں گے او وی تساں دساں گے۔ باقی تساں وزٹ کرانے آں کہ برات آونی پئی ہے، تھوڑا جہا سفر ہے پیدل، فیر گڈیاں جا کے بیساں گے۔ فائنلی اج چیک جی برات وغیرہ ریڈی ہو گئی ہے، گڈیاں وغیرہ ساریاں آ گئیاں۔ تے باقی ہن چلنے آں، اے چیک کرنے سو۔ باقی ہن ترتیب بن گئی ہے گڈیاں نی، تے ہن نکلنے آں تے اگے بنانے آں ڈرون شاٹ ساں۔ ہاں جی ویورز، فائنلی رستے چ سرسالے نے مقام پر رکے ہاں۔ اتھے ریفریشمنٹ ہے۔ اتھے گڈیاں ساریاں رکیاں۔ کوئی ڈرون شاٹ تساں تکے تے ہن اتھے ریفریشمنٹ ہے، اس تو بعد پھر اگے چلساں ڈرون شاٹ بنان۔ فائنلی آ چیک کرنے سو جی فروٹ چاٹ ڈبیاں وچ پیک۔ تے اساں لے آئے آں چار، اساں دوست ساں اس گڈی وچ، جیڑی فلم آلی گڈی ہے۔ تے اساں لے آئے آں تے ہن چلنے آں، اپنا سفر شروع کرنے آں۔ سیاں دل میں آنا رے، آ کے پھر نہ جانا رے، او آ کے پھر نہ جانا رے۔ راجا بن کے آنا رے، موہے لے کے جانا رے، او موہے لے کے جانا رے۔ دیکھوں میں تجھے یا دیکھوں قدرت کے نظارے، مشکلوں میں ہے یہ دل میرا۔ مانا تیری صورت کی ہے چاندی 100 ٹکا بلو، میرے دل کا سونا بھی کھرا۔ دیکھا تینوں پہلی پہلی وار وے، ہونے لگا دل بے قرار وے، ربا مینوں کی ہو گیا، دل جانیے، ہائے مینوں کی ہو گیا۔ دھیرے دھیرے نینوں کو دھیرے دھیرے، جیاں کو دھیرے دھیرے، بھائیوں نے سائے۔ دھیرے دھیرے بیگانہ دھیرے دھیرے، اپنا سا دھیرے دھیرے، لاگے نے سائے۔ صدیوں سے بھی لمبی یہ من کی اماوسیں ہے، اور تو پھلجھڑیوں والے تیوہاروں جیسی، چندا بھی دیوانہ ہے تیرا، جلتی ہے تجھ سے ساری چکوریاں۔ کاجل کی سیاہی سے لکھی ہے تو نے جانے کتنوں کی لو سٹوریاں۔ اثر یہ کیسا تیری چاہت کا ہے مجھ پہ ہو گیا، ذرہ ذرہ میرے دل کا اب تجھ میں ہی کھو گیا۔ مہر والا وہ رنگ برسا ہے جب سے تو ہے مل گیا، تجھ کو پا کے ایسا لاگے کہ خود سے ہوں مل گیا۔ جو لاگے، کہ رنگ جو لاگیا رے، کہ رنگ جو لاگیا رے، لاگیا، کہ رنگ جو لاگیا رے، کہ تاروں رے۔ کیسریا والما آوو جی، پدھارو مارے۔ ویورز، فائنلی اتھا پمبر اک ریفریشمنٹ سی، ایسا کرنے سو۔ باقی دسنے آں تساں۔ وے میں تاں بےبے باپو کدوں دے منائی پھردی، منڈا مانکاں دا بانہہ تے لکھائی پھردی، مانکاں دا بانہہ تے لکھائی پھردی، مانکاں دا بانہہ تے۔ چلدے نے ساہ تیرے کر کے اک، تیرے کر کے اک، تیرے کر کے۔ تینوں منگیا اے رب کولوں مر کے، ہاں مر مر کے، ہاں مر مر کے۔ وے میں تاں تیرے اُتے سینٹی ہوئی باہلی پھردی، کدے کسے نوں نہ دتا سیگا بھا چن وے، کسے نوں نہ دتا سیگا بھا چن وے، کسے نوں نہ دتا سیگا۔ وے میں تاں تیرے اُتے سینٹی ہوئی باہلی پھردی، کدے کسے نوں نہ دتا سیگا بھا چن وے۔ وے میں ہوا وچ پریاں دے وانگ اُڈدی، مینوں جس دن کرتی توں ہاں چن وے۔ کریں نہ کنجوسی منڈیا، کریں نہ کنجوسی منڈیا، او گڈی ایئرپورٹ ول نوں تاں پا سوہنیا، ایئرپورٹ ول نوں تاں پا سوہنیا۔ میں لاؤں گی ہتھاں اُتے مہندیاں، تیرے والے نے تاں تیرے نال ویاہ نہیں کرنا، میرے نال۔ ہاں جی ویورز، فائنلی برات وغیرہ پہنچ آئی ہے۔ اے چیک کرنے سو کتنی تعداد دی رش پئی ہے۔ تے جیہڑے بچے کٹھے ہوئے نے، صرف پیسے چکنے والے بچے کٹھے ہوئے۔ باقی تکنے سو گڈی کی پمبرو پھل وغیرہ لوایا سی، اے چیک کرنے سو۔ اے کوئی سین ہے۔ اے تکنے کتنی تعداد دی بچے کھلتے ہیں۔ اے چیک کرنے سو جی، پیسے لٹنے آلی جالیاں۔ جیسے کوئی پیسے ڈالسی تے فٹافٹ پیسے کھرچن سو۔ ویورز، فائنلی برات وغیرہ آ گئی ہے، برات نے کوئی شاٹ وغیرہ تکے سن۔ باقی ہن اتھا اندر کھانا شانا رکھنے واسطے جیہڑا پنڈال بنایا نے، چیک کرنے آں۔ فائنلی کھانا وغیرہ آ گیا، چیک کرنے سو جی، بریانی وغیرہ۔ باقی ہن کھانا شانا کھانے آں، اس تو بعد مزید گپ شپ ہوسی۔ چیک کرنے سو عوام بہہ گئی ہے کھانا کھانے واسطے۔ ہاں جی ویورز، فائنلی اساں کھانا شانا کھا کے بالکل ایزی ہو گئے آں۔ باقی تساں رستے نے کوئی شاٹ وغیرہ تکے ہوسن، باقی جیڑا وی کوئی سین ایسی تساں شیئر کیتا۔ تساں دساں کہ اج کافی لیٹ ہوئے ساں، برات کافی لیٹ پہنچی ہے اتھے، تے رستے جیڑے شاٹ وغیرہ بنائے نے، او تساں شیئر کیتے نے، باقی گپ شپ اتنی نہیں ہو سکی کیونکہ بہت زیادہ لیٹ ہوئے ساں۔ تے باقی ہن تکنے سو پچھے پنڈال وغیرہ تساں نظر آنا پیا سی، گڈیاں وغیرہ کھلتیاں، شاٹ وغیرہ جیڑے بنائے نے تساں شیئر کیتے نے۔ باقی ہن اساں نال سلمان بھائی موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، صحت ٹھیک ہے؟ شکر ہے۔ تے اے سلمان بھائی، تے اج اساں انہاں نال آئے ہاں، لیکن اے کہ جلدی وچ ساں، تے اساں ویڈیو وچ انہاں کی شامل کر ہی نہ سکے، ٹھیک ہے؟ اے گڈی ڈرائیو کرنے وچ مصروف سن، تے اساں ڈرون چلانے مصروف ساں۔ اور سلمان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ صحت ٹھیک ہے؟ شکر ہے۔ ویڈیو شیڈیو تکنے اساں نیاں؟ ضرور، کیاں نہیں، بڑے اساں نے چاہے سی تساں نال ملاقات بھی ہوئے۔ ٹھیک ہے۔ تے کیمرے نی نظر ہی تے ہر ٹائم تکی نہ سی۔ تکی نہ سی۔ اج تے لائیو آن گے تاکہ لائیو تک ہے۔ تے باقی اے سفر بھی کیتا دلی خوشی ہوئی ہے، سچی گل ہے، بھائی جی مل گئے۔ باقی اساں نے بہت ہی پیارے بھائی نے سلمان بھائی، تے اے رستے چ اپنی گپ شپ سنانے سن کہ میں تساں کی ویڈیو چ تکنا رہیا، تے میں ہے کہ بھائی نے کتھا ملاقات کرساں، اے اساں نے اپنے ایریے نے، سماہنی نے، لیکن اے کہ بس برابر نہ کتھا آئی ملاقات نہیں ہو سکی۔ باقی انہاں بہت بہت شکریہ جناب۔ جی، تھینک یو۔ انشاءاللہ لازم اگے بھی اساں کافی ہن گپ شپ ہو گئی ہے، نمبر وغیرہ لے لینے ایک دوئے نے، تے انشاءاللہ نیکسٹ وی اگے کتھا ویڈیو شیڈیو وچ اساں نال آوا کرسن، گپ شپ ہویا کرسی۔ باقی اے تکنے سو اساں نی گڈی وغیرہ اس سائیڈ پر کھلتی ہے انہاں نی۔ تے ہن باقی دوست وغیرہ اپنا کم وغیرہ ختم کرسن، تے پھر اساں نکلساں گھر آلی سائیڈ۔ تے باقی اساں ویڈیو نا اتھے اینڈ کرساں، ویڈیو کافی لمبی ہو گئی ہے، تے ماڑی صحت بھی کافی خراب ہے، نزلہ زکام لگیا ہے، گلا بھی بیٹھے ہے۔ تے باقی اج نی ویڈیو اتنی ہے، اپنا بہت سا خیال رکھے، اساں کی دعا وچ یاد رکھے۔ انشاءاللہ نیکسٹ ملساں اس تو اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔